حکومت یتھ زمانس منز دربار کرن مالس ماجہ سے دربار کرن یہ ترومت مالس ماجہ سے دربارس بہوان اس بہوان مرد یار سے دربارس مرد یار دہان فیس بک یار بہ کت زان تم کم تمہیں سوزمت رکیسٹ فرنٹ رکیسٹ ونان یہ چھ یہ جوان ہچن تو مے کرس ایکسپٹ مے کرس مے چھ پتہ سہ کن سہ یہ مسل مگر مے ذہنس من فسٹ رپلائی فسٹ کمنٹ تم اگر کھانا سٹیٹس کھول تو مے گور بہ گھس تمس جواب لیکھن سہ گھس تمس دلس لگن یہ زندہ یار مول موج امس گھس وقت کڑت دربارس بہن یہ مے پتہ جوان دربارس من کہین تہ فائدہ تک مول ان پڑھ یہ ایم ایس سی ایگریکلچر موج ان پڑھ یہ نیچو جناب ایم سی اے کرت ٹھیک کہیں فائدہ مگر امس دربار سی بوس لوتان اکثر بیشتر و خاص پہ کالنین من بسان تمو اکثر بیشتر مائگریشن کرم اور مل ماج اولاد سند آرام خطر مائگریشن کر تمس اس شوق مائگریشن کرن تمس اولاد سند خطر لکچار رومت تمس اولاد سند خطر پینڈ رمس تمس اولاد سند خطر حق ہمسائے رمت ات من اولاد ذمہ داری یہ گھس امس مالس ماج سی بے انتہا دربار کرن اور یہ زنان پہ تھو تمس کیا وات مون مول ہر بات کن کا خونی رشتہ یہ مے مول یل بہ گھس نا پنس مالس نش مین گھر وجہ مے بروٹ وزم لیکن اگر بہ تمس پہ تھو سہ دپ مے کیا چٹ چائے قدر مونس نیو چائے قدر کم سی دت لیکن یل بہ مالس ست گھس بس تمس کت بات کران اکثر بیشتر ونان علاقس من اگر کھانا دیندار یہ عالم صب یہ بزرگ یہ انسان کوشش کران بہ تلہا تم سی قربان کوشش کران مے گھس موقع مل بہ کرا مولس صبح ست مسافہ چھ کران کوشش کران بہ کرا مولس صبح ست معانک نالمت سوچو مے کر مالس ست مسافہ کورمت مے کر مالس نالمت کورمت بہ کوشش کران بہ لین من بہوان ٹھیک گناہ سہ کی مگر مالس خطر مے لین من بہن بہ کر گوس دفتر پہ ٹوٹا تلت تھوت بہ کرائے نالمت اخ ٹوٹا ول بہ کرائے ڈیکس من چھ عبادت صرف ہت بہت پانچ ہاتھ تمس دن پہ تمس پانچ ہاتھ ضرورت تم سوری پراپرٹی بگرم بالکل اخ پن خطر تھومت تم سوری بگرم ژوٹ کل اخ پن خطر تھومت تم سوری بگرم تمس پینشن پیت کیا تھائیں تر سہ تھی پہ پکنوان تمس پونسہ ضرورت کی تمس بس بول بوش ضرورت کوشش کرو پروردگار گوس اہس بول بوش پنس مالس ماج ست ورتون توفیق دین اللہ تعالیٰ دین مے تہ تہ منتشر کتن پہ عمل کر توفیق.